دوستو ابا هڪڙو منٽ هڪڙو منٽ خان بهادر شوري ائين سمجهه 10 ويلر ٽيلو ٽيلو ڪلٽي ڪيو آهي ان لاء تاڙي ته وڄايو شوري لاء تاڙي وڄايو ۽ شوري کي سڀ انعام ڏيو. ٻي ڳالهه اها آئي آهي دنيا فاني آ ڪير به نه رهندو نه اسان رهنداسين نه توهان رهندؤ. هي چئن ڏينهن جو ماڳ آ ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه توهان جي اسان جي اڳيان هتي اسان کي هزارين روپيا انعام ڏنئي اڄ اهو آهي ئي ڪونه. مان دوستن کي اها ڳالهه ڪندم چار پنج قل پڙهو ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه شيخ ان جي لاء قل پڙهو ان کي دعا گهرون مولا من نه من ڪنهن جي ڪنهن جي دعا اگهائي ان کي جنت ۾ جڳهه ملي رب پاڪ ڪندو مديني ۾. مديني وارا سائين گڏ هوندس ۽ سڀ مل ويو ۽ چار قل پڙهو دعا گهرو پوء ملاکڙو شروع ڪندو. خان بهادر شوري کي انعام ڏيو. ٻي ڳالهه آهي ته ڪنهن درويش چيو، لال جتنا بي مل هووي اونڪو جتيان وچ جروانوين نه. چئي ٿو هي موچي موچي جيڪو نه هيرو ٿا ملائن ان لاء درويش جهلي ٿو ته جتيء ۾ هيرو ڪونه ملائبو. چئي ٿو لال جتنا بي مل هووي اونڪو جتيان وچ جڙوانوين. شير به جتنا ڪمزور هووي اونڪو گدڙي نال لڙانوين. توڙي پر خوس وڃن موران the. توڙي پر خوس وڃن موران the ته به ڪانوين آپ ڪرانوين. اي پرديدار سيال مساڻي the ڪم ذات ڪون سبق سکائين. هٿ مٿي ڪري نعرو ٻڌائي نعرا حيدري. ۽ اسان جي سنڌ پوري جو صدر مرحوم مجيداڻو آ ۽ سيڪريٽري جيڪو آ غلام نبي شيدي آ غلام نبي شيدي لاء تاڙي ته وڄايو قسم ته مولا آيو تاڙي لڳي زور سان هاڻي غلام نبي شيدي جنهن سان جوڙ ڪيو آ اهو منهنجي ملهه ڪرائي. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي جتي پاڪ اتي 7000 رپيا بل چاچا جمن سومري جو 100 رپيا. هوشيار ها وا لسي وٺڻ ڪونهي پوء اسان توکي ڇا ڪريون جوڙ ٺاهي وڙهه نه ڪنهن سان. بريو هالاڻي ۽ بريو هالاڻي ۽ ڏاڏا صدر واه واه حاجي مير حسن جا قرب. پوڙهي ملهايو انعام اڃا مون انعام سرور ناهي پهتو پوڙهي ملهايو. هوشيار لالا عليم خان پٺاڻ حفيظ خاصخيلي لالا عليم خان پٺاڻ پاپولر جوڙيون ميدان تي موجود آهن هوڏانهن ٻئي شينهن ڪاشف جوکيو جنگشاهي وارو نصر الله شيدي زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو ائين منا کڙو هلي صاف سٿرو ڪونهي ايترا مل. ۽ گادي نشين ادا شبير سميجو گڏيل بل 5000 رپيا بل 5000 رپيا بل ۽ چاچا جمن سومري جو 100 رپيا. سمي جا قرب جنهن اسان چئن ڄڻن کي 500 رپيا ڏنا سندس قرب وڃو. هٿ پئجي ويا. دوستو ابا هاڻي ٻيا مل وئي رهو اوهان جي اڳيان لالا حليم پٺاڻ اهي اٿئي پهلوان رڳو بيهڻ ڏسو قسم خدا جو اهي بيهڻ به ڪروڙن جا آهن اهي اٿئي زور اڙي لالا. پستا، بادام، اخروٽ، ڏونگهي، سونف، ڪيلا، ڏاڙهون، ناشتي ۾ گوشت اڃا. لالا حليم خان پٺاڻ موجوده جند پاڪ ۽ بل جهڙي جوڙي ادا حفيظ حفيظ خاصخيلي تمام ٻئي ينگ نوجوان پهلوان مزي وارا پهلوان هيڏا عمير شيدي عنايت خاصخيلي منهنجي اڳيان رڳو ٿورو هٿ. نديم ملاح کي انعام ڏيو. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هي ظالم شيدي جو پٽ امير شيدي جو پٽ اهو به اهڙو ئي ظالم آهي جيڪو ڪرندو ان کي ناهي ڇڏيندو. هوشيار خاصخيلي عنايت خاصخيلي 4 سالن کان پوء ملهه پيو وڙهي. هن داء کان بچ شيدي شيدي ري واه ري واه. پاڳاري غلام حسين جا مهربانيون جن اسان ٽنهين کي 500 رپيا انعام ڏني. سائين نور محمد شيخ جا به قرب جنهن اسان ٽنهين کي 500 رپيا انعام ڏني ۽ حاجي مير حسن جوکي جا قرب جنهن اسان 4 ڄڻن کي 500 رپيا انعام ڏني. سندس قرب مهربانيون. ها چاچا جمن سومري مون کي 200 رپيا انعام موڪلي ۽ ٻيا به جيڪا مريد آهيو درگاهه جا سڀ انعام اسان لاء موڪليو. 12. پر مرشد گهرايو آهي مرشد هتي وري مريد آ سائين سائين غلام حسين پاڳاري گهرايو آهي انشاء الله تعالي هتي تون رات ماڻهو ڏسندي اسان وڌ ۾ وڌ حاجي مير حسين سالار جا به ٿورائتا آهيون. هوشيار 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 شيرو هوشيار ملاح هوشيار جوکيا. هوشيار شيرو جوکيو شيرو شيرو ويو شيرو ويو. اڙي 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 هن کي پر غلام نبي هٿ سان به ڌڪ ڏياري شيرو شرارتي. واه نديم ملاح واه واه پٽ واه انعام ڏيو نديم ملاح کي انعام ڏيو. متاري شيدي کي 500 رپيا انعام ڏني پراڻا پهلوان پيٽرول کي پائي متارو شيدي هوشيار شيرو نديم ملاح هوشيار نديم ملاح ملاح ئي ملاح علي بخش ملاح جو فرزند نديم ملاح ۽ شيرو شيرو شرارتي. هوشيار انعام ڏيو فتح ملاح کي انعام ڏيو خان بهادر شوري جو قدر ڪريو جنهن باقاعده ٽڪ ڪلٽي ڪئي آ هوشيار زبردست مقابلو خان بهادر شوري کي انعام ڏيو فدا ملاح کي زبردست مقابلو شيرو شيرو شرارتي شيرو شرارتي. سائين گادي نشين سائين پاڳاري غلام حسين 500 رپيا مون کي انعام موڪلي سندس قرب مهربانيون ۽ 500 سومار بڪيري کي. تڏي تي اوطاق تي ملا قسم خدا جو يار جو يار هاڻي هتي لالا حليم پٺاڻ پشتا بادام اخروٽ ڏونگهي سونف ڪيلا ڏاڙهو سڀ ناشتي ۾ سڀ ناشتي ۾ هر لالا حليم پٺاڻ شيرو جوکيو هي شيرو جوکيو منهنجو شاگرد آ پيارو شاگرد منهنجو شيرو عرف بدنام هي منهنجو شاگرد آهي شيرو جوکيو عرف بدنام اهڙي اهي حبيب الله ڏکي ماڻهو سان گڏ ويٺو آهين. چيتي کي قرب سندس ٿورا ۽ انعام اسان جو حق جيڪا به مريد آهيو انعام اسان ڏانهن موڪليو ۽ چاچا جمن سومرو جا قرب جي سڀ کان پهرين مون کي 200 رپيا انعام ڏني هيڏا هٿ پئجي ويا حبيب الله ٻارڻ فدا ملاح فدا ملاح فدا ملاح حبيب الله ٻارڻ زبردست مقابلو مزي وارو مقابلو سخت ميلاپيو ملا ملاح ملا منگل پهلوان مري ويو ملا واه پٽ واه واه ملا واه ائين ٿينديون ملون. هتي ٻيو ڪو مل هجي ها ته ڌڪ ڏي ها پر ملا خانداني پهلوان آ وڏيرو. اهي اٿئي خاص ملي جنهن جو منهنجو نالو آهي طوفان 10 دنيا 70 آخرت. الله جي گهر ۾ ڏيندا اوهين ڏئي وساري ڇڏيندا پر اهي ڏينهن قيامت جي ڏينهن اوهان کي ڇانء ٿي لڳندا ۽ هن کي الله جي راهه ۾ ڏيو ابا هتان وٺ هيڏانهن وڃ ملا فدا ملا وڏيرو ابا هن ننڍڙي بلوچ جو قدر ڪر ڪير ناهي تنهنجي گهر ڪير ٻڌي ٿو. ڪاشف جوکيو، ننڍڙو پهلوان بلوچ، رحمان بلوچ، هي هٿ چوڪي جا ٽي ٻارن چئي ملن تمام ڀلا ملن خانداني ملن رحمان بلوچ جيڪو هن ئي عمر ۾ تمام ڀلا آباد آهي اي جوکيا هل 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 ڪريو اسان نه نه. جهيڙي ۾ ماڻهو چوندو ڇا اک به ڌڪ ڏيڻ ڏکي ٿي. لڳي ويو ته بس هل بابا ادا ٿي وئي مل. دوستو ابا هڪڙو منٽ هڪڙو منٽ. خان بهادر شوري ائين سمجهه 10 ويلر ٽيلو ٽيلو ڪلٽي ڪيو آهي ان لاء تاڙي ته وڄايو شوري لاء تاڙي وڄايو ۽ شوري کي سڀ انعام ڏيو ٻي ڳالهه اها آئي آهي دنيا فاني آ ڪير به نه رهندو نه اسان رهنداسين نه توهان رهندو هي چئن ڏينهن جو ماڳ آ ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه توهان جي اسان جي اڳيان هتي اسان کي هزارين روپيا انعام ڏنئي اڄ اهو آهي ئي ڪونه مان دوستن کي اها ڳالهه ڪندم چار پنج قل پڙهو ۽ سهڻو سيد سائين علي محمد شاهه شيخ انهي جي لاء قل پڙهو انهي کي دعا گهرون مولا من نه من ڪنهن جي ڪنهن جي دعا اگهائي انهي کي جنت ۾ جڳهي ملي رب پاڪ ڪندو مديني ۾ مديني وارا سائين گڏ هوندس ۽ سڀ مل ويو ۽ چار قل پڙهو دعا گهرو پوء ملاکڙو شروع ڪبو. خان بهادر شوري کي انعام ڏيو. ٻي ڳالهه آهي ته ڪنهن درويش چيو، لعل جتنا بي مل هووي اونڪو جتيان وچ جڙواوين. چئي ٿو هي موچي موچي جيڪو نه هيرو ٿا ملائن ان لاء درويش جهلي ٿو ته جتيء ۾ هيرو ڪونه ملائبو. چئي ٿو لعل جتنا بي مل هووي اونڪو جتيان وچ جڙواوين. شير به جتنا ڪمزور هووي اونڪو گدڙي نال لڙاوين. توڙي پر کس وڃن موران the. توڙي پر کس وڃن موران the ته به ڪانوين آپ ڪراوين. اي پرديدار سياڻ مساڻي the ڪم ذات ڪون سبق سکائين. هٿ مٿي ڪري نعرو ٻڌائي نعرا حيدري. ۽ اسان جي سنڌ پوري جو صدر مرحوم مجيداڻو آ ۽ سيڪريٽري جيڪو آ غلام نبي شيدي آ غلام نبي شيدي لاء تاڙي ته وڄايو قسم ته مولا جو تاڙي لڳي زور سان هاڻي غلام نبي شيدي جنهن سان جوڙ ڪيو آ اهو منهنجي ملهه ڪرائي. وڏيرو عالم جوکيو موجوده ملاکڙ ۾ سندن قرب مهربانيون جيڪو هميشه هن درگاهن جا ميلان درگاهن جا مريدن شيخ ترابي جا مريدن هر سال هتي موجود هوندا آهن باقاعدي ۽ تمام حاجي مير حسن جوکيي جا تمام ٿورائتا آهيون جنهن تازو ميلي ۾ اسان کي هزارون روپيا انعام ڏنيون. هوشيار شريف شريف پنجاب سنڌ پنجاب جو مقابلو اسان جي ضلعي جو مان شان پاپولر پهلوان خان بهادر شورو شريف اعواڻ زبردست مقابلو مزي وارو مقابلو. ٽن ٽناٽن مقابلو هوشيار خان بهادر شورو شريف اعواڻ مل اڳي مقابلو سخت هي وڏا پهلوانن هي تمام باڊي بلڊر پهلوانن هي آل پاڪستان پهلوانن توهان يوٽيوب تي ڏسندو الله هاء هاء شورا. هاڻي شورا اهو شيدي سان مل ۾ چوندا آهيون گويڙ. آهيان الله جا احسانن هي پهلوان منهنجا ڀائرن جن کي آئون ڪٿي پوري سنڌ ۾ موڪليندو آهيان پر الله جو شڪر مونکي جواب ڪون ڏيندا آهن الله ڪندو آباد هوندا خوش هوندا مهربانيون پهلوانن جون جيڪي به آيا آهن. سهڻو سائين علي حسن شيخ موجوده حاجي مير حسن جوکيو اسان سان گڏ موجوده پوڙهو ملاح موجوده خان بهادر شورو. ولي محمد حمايتي، موجوده هوشيار خان بهادر شورو، چاچا جمن سومري جا قرب جنهن سڀ کان پهرين پهرين مون لاهوٽ واري کي 200 روپيا انعام ڏني، چاچا جمن سومري، هوشيار. هوشيار ابا ابا هٿ ته هڻ ڏي خانو او خانو يار. آهي نيوان ملاکڙي ۾ واه واه پهلوان هن مني جو مقابلو. ۽ هن پهلوان شاهاڻي واري حاضر آ شاهاڻي آ شاهاڻي پهلوان شاهاڻي عمرڪوٽ ضلعو ۽ ڳوٺ سامارو آ بابو اڙي وي گل ڏتي وي پهلوان واھ واھ اچي ٿو جوان جا پٽ آ شاهاڻي ۽ پهلوان هن گهوري انعام بلوئي وارا واھ. تاڙي وڄايو اجي شاعر عبدالوهاب. شير ڪاتيار ڪونسلر جي جو پٺاڻ تي 500 باقي منهنجا 500 رهيل آهن. هاڻ شير ڪاتيار ڪونسلر جنهن مهل ويندا اوهان کي چانهه پاڻي ٿڌو ارجنٽ ملندو. اهڙو شير ماڻهو ڪاتيار 11. هوشيار نصرالله شيدي شيدي خانداني پهلوان نصرالله شيدي هيڏا ڪاشف جوکيو جمشاهي آيو ڪاشف جوکيو اڃا سال ٿيو هاڻ ٿو مل وڙهي شينهن پهلوان ۽ ادا غلام نبي جوکيو 100 روپيا سومار فقير کي موڪليو غلام قادر جوکيو واه ڪاشف واه بس تون انهن وانگي نه ٿي شيدي وانگي هي ڪون ڇڏيندا شيطان جا نندا سوچ. جن اسان کي انعام ڏني آهي گاڏي مشين سائين غلام حسن پاڳاري 500 روپيا اسان ٽنهي کي ڏني هوشيار اڪرو دادلو دادلو شيدي زاهد جوکيو ٽن ٽماٽر مقابلو آهي مزي وارو مقابلو آهي غلام نبي شيدي جو ننڍو ڀاء تمام ڀلو پهلوان آهي نئون ٿي اڀريو آهي. دوستو اهو آهي دادلو شيدي جنهن کي آئون ڊيلي ڏيڍ ڪلو کير اوڌر تي پياريندو آهيان. 8500 هوٽل واري جا ٿي ويا آهن پر منهنجو کير بند متان ڪري ميلا شروع ٿي ويا آهن. ميلا شروع تي لهي ٿو ته هيڏانهن يا هوڏانهن. سائين فرحان شاهه پهتو سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو ملهه اڳي مقابلو سخت ٽن ٽناٽن مقابلو پوڙهي ملهه جو انعام ڪونه پهتو آ. ٽن ٽناٽن مقابلا لڳا پيا آهن مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه. رپيٽر جاني شيخ سائين فرحان شاھ ٺيڪ آ ڀلي ٻه ملون ٿي نوان سڏ ٿو ڪريان اهو جوڙ ڪيو ڪي واه واه منير بلا رپيٽر شيدي، مرحوم رحيم بخش شيدي جو پٽ سدا حيات شيدي پڻهياري کان مل ڏيکار ڇا پيو ڪرين؟ اتي جمپري خالي ڪر خالي ڪر اهو اٿئي رپيٽر شيدي اڄ ٻيو آ رپيٽر تي انعام ناهي رپيٽر شيدي. هوشيار مري ائين ڪالو گوڏي کائي ائين اتي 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 خالي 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 مري ويو مري ويو شاهدي لاء تاڙي لڳي دوستو رپيٽر شيدي مرحوم سدا حيات رحيم بخش شيدي. لالا علي پٺاڻ اچي. هوشيار رپيٽر رپيٽر اچي رپيٽر اچي. مقابلو حبيب الله ٻارڻ حبيب الله ٻارڻ حبيب الله ٻارڻ فدا ملا فدا ملا هن ڪري اسان نٿي ڄاڻيو اسان کي سڏي وارو انعام ڏيو فدا ملا کي. ڏاڏا صدر ڏاڏا صدر جو 500 روپيا انعام خاصخيلي تي ڏاڏا صدر اسان کي بنام سر کي انعام ناهي موڪلي سائين علي احمد جو فرزند ڏاڏا صدر. حقدار رپيٽر شيدي سدا حيات مرحوم رحيم بخش شيدي جو پٽ جيڪو بي مثال پهلوان هو رڳو ٺٽي ۾ نه پر نه هاڻي به شيرو جوکي کي انعام ڏيو جنهن ڌڪ ڪونهي. يار آئون مل به ڪرايان نه. فدا ملاح تمام بهترين پهلوان آ بل جهڙي جوڙي آ فدا ملاح. نديم ملاح شيرو ابا ادا حسنين يار ڪل کان وٺي تون يڪي اڙي پيو ڪرين ملن کي ڌڪ به ڏي پيو يا بل پيو رکائين وڏا وڏا مل ته سوٽي ويا نه ائين مل وڙهندي يار هوشيار شيرو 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 جوکيو ۽ نديم ملاح مل هوشيار نديم نديم ملاح. واه. بابا هن کي ڪجهه ڪونهي هن جي عادت آهي. بس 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 گلن به او لاؤڊر بابا چاچا هيڏانهن هلي ويهه بابا هلي ويهه سائيڊ وٺ ابا شير ڇڏ بس ڇڏ بس ڇڏ ۽ رپيٽر شيدي ملتاني توکي ٿڪ. اسان جي لاڙ جو ليڊر پهلوان اڙي شورا شورا علي اڪبر لٽائي جو خان بهادر شوري تي 500 روپيا بل. آ رپيٽر ئي ڪرايان ٿو نه اها مل ٿئي نه اچي رپيٽر شوري تي اڃا 500 ٿيو آ. اڃا رائونڊ مٽبا اڃا ملن کي هلڻ ڏي ڏسون ڪير ٿو چڙهي. هڻيس ڇڏيس ڇڏيس اڙي مهمان پاڻ سنڌي هونئن مهمان کي مان ڏيندا آهيون اچي وڏيرو. هل ته رپيٽر کي سڏ ڪر ڀلا. ها رپيٽر. ڏي سر سان وڙهيو آ. شورو اسان جي لاڙ جو ليڊر پهلوان خان بهادر شورو ضلعي ٺٽي جو بادشاهه. هلو بابا ڀلو مقابلو. قانون نه آهي اهو گهر وڃي. سڀ ڪو اسان جي مل جو رهي گناهه ۾ نه نشانو پيا بنايو. اوهان ته آهيو قسمتي اسان جي ابي ڏاڏي جو حصو اسان پنهنجي فن کي تباهه ٿيڻ ڪونه ڏينداسين. هاڻ تنهنجي مرضي ڇرا اندران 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 اهڙي ڀلو ته اهڙي ڀلو هل بس سڀاڻي اٺين بجي هن کي ڪجهه نه ڪجهه ٿيندو. آهيون انشاء الله تعالي اڳئين سال اسان درس واري تي ملاکڙو ڪنداسين. هٿ پئي آ ڪاشف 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 جوکيو ۽ ننڍڙو بلوچ يا الله توکي ننڍڙي جي پارت هي گهر ۾ ڪنهن کي ڪونه وڻي. هاڻي ڪاشف اوهين پوء وري اهو هڪڙو يوسف تون. منير ملاح منير ملاح مل تي. تاڙي لڳي اڙي ملا اڙي ملا اڙي ملا اڙي ملا اڙي ملا تڏهن آئون چوندو آهيان شير سنڌ منير ملا تاڙي لڳي ملا جي لاء ائين ڪير مل اتان ئي اتان کڻي ڏيکاري آئون ان کي سلام ڪريان. هوشيار ٿي ملا اهو ٿي شير سنڌ منير ملا. اڳي اسان جي لاڙ جو مشهور پهلوان هو مرحوم سدا حيات علي بيگ ملاح، گلو ملاح، هاڻي هي آهي شير سنڌ منير ملاح، اهڙي ملاح هي پوري سنڌ جو هينئر چيمپين پهلوان آ، جنهن ڀٽائي قلندر تي جيڪو انعام کڻندو ها پوري سنڌ جو چيمپين پهلوان آ، ها هن جو پويان خانوي نمبر آ. تمام کارو. ابا هتي ئي جاء آهي. ڀلو مقابلو، ڀلو مقابلو. هيڏانهن ملا، ملا صابرين ملا، ها اڃا مل رهيل نه ابا. هي نارا پويان ڪيڏانهن ڀڄي بابا؟ مل کي ٺلهو تنگ پيو ڪرين. قد وڏو آهي، توکي ڏسي ٿو. هلو سائين، رڳو پويان ڀڄي پيو، گهرجي به ڪونه ٿو. سائين نور محمد گادي نشين جو 500 روپيا ۽ سائين غلام حسين گادي نشين جو 500 روپيا بل ٿي ويو 1000 روپيا منير ملاح تي. ملاح ابا، نعرا، نعرا سڌو نه نعرا. ملاح منير ملاح، اڙي ملاح سنڌ جو شان مان، ملاح تمام بهترين پهلوان، شير سنڌ منهنجو لقب آهي ته شير سنڌ منير ملاح. اڳي شير ميربر شير سنڌ هو، هاڻي شير سنڌ آهي منير ملاح. اچي شير سنڌ ابا مل تي. اڙي جوکيا، ڇڏ ڇڏ، مهمان آيو آهي. نه انهن کي هاڻي ويهاريون ٿا، اهڙا مل هاڻي خارج ٿا ڪريون. هٿ پئي آ روشن، هاڻي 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 جمعي ڏينهن مسجد مان چمپلون کڻندو آ. اڙي جوکيا، نه صحيح ڪئين ته ڇو ڪپ ته هونء ججي ڪندو نه، صحيح ڪيس. هوشيار يوسف شيدي، روشن جوکيو، روشن جڳ جان روشن. منير ملاح تي 100 روپيا چاچا جمن سومري جو. ڊاڪٽر تنهنجو علاج ڪندو. هوشيار ادا شبير سمون صدر. اي يوسف هي ڇا آهي؟ ويچاري علاج ڪرايو، هاڻي صحيح ٿي ويو. هاڻي تون درگاهه صدقي انعام وٺ، مل اڙندي مري ويندين. ها ها، وڏو بيمان، هن جهڙو کاڌو ڏٺو ڪونه هو. الا اڃا پويان ڀري پئي هيس اٿان. صحيح آ، هن کي ڏوهه ئي ڪونهي، جلا به ڪنهن کي به ڪونه ٿا ڇڏين ڀاء. هٿ پئي آ. سائين منير ملاح بل جي حقدار، اهي به ڇا جي ڪري ملاح اهو پهلوان جي پوري سنڌ ۾ ڀٽائي تي 5 لک، مٺي تي انعام سرڪاري. تي لهي ٿو ته هيڏانهن يا هوڏانهن. سائين فرحان شاهه پتو، سائين اياز علي شاهه جو ننڍو ڀاء پهلوان سهڻو سائين فراز شاهه هوشيار دادلو دادلو زاهد جوکيو مل اڳي مقابلو سخت ٽن ٽنا ٽن مقابلو، پوڙهي ملهايو انعام ڪونه پهتو آ. ٽن ٽنا ٽن مقابلا لڳا پيا آهن، مزي وارا مقابلا لڳا پيا آهن. واه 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 زاهد واه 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 زاهد جوکيا واه جوکيا واه. جن اسان کي انعام ڏني آهي گادي نشين سائين غلام حسين پاڳاري 500 روپيا اسان ٽنهي کي ڏني. هوشيار اڪرو دادلو دادلو شيدي زاهد جوکيو ٽن ٽماٽر مقابلو آ، مزي وارو مقابلو آ. هي غلام نبي شيدي جو ننڍو ڀاء تمام ڀلو پهلوان آ، نئون ٿي اڀريو آ. دوستو اهو آهي دادلو شيدي جنهن کي آئون ڊيلي ڏيڍ ڪلو کير اوڌر تي پياريندو آهيان. 8500 هوٽل واري جا ٿي ويا آهن پر منهنجو کير بند متان ڪرين. ميلا شروع ٿي ويا، ميلا شروع. انعام لاڳي انعام ڏيو بابا، سڌ ڪڍيو ڇڏين. هڪڙي پاسي بل وارا، هڪڙي پاسي هو، هڪڙي پاسي هي، چار چار اڳيان پڇان نانو شاهه سميت. ها وقت چڙهيل هي ٽي جوڙو هي بل اڃا مل رهيا پيا. انعام ڏيو فدا ملا کي. بس بس ادا بس، واه واه. علي اڪبر جا پٽن احمد جوکيو ۽ فضل جوکيي جو 1000 رپيا خان بهادر شور تي ادا هٿ پئجي ويا. فدا ملاح ۽ لالا حليم خان پٺاڻ. هوشيار لالا حليم خان پٺاڻ، لالا حليم خان پٺاڻ ۽ فدا ملاح ملاحي مقابلو سخت. 2200 رپيا انعام آهن جوڙي تي، 5000 رپيا درگاهه جو بل. ۽ 3000 رپيا ٻئي تي، 2000 رپيا ٽئين تي ۽ 5500 رپيا اسان تي، جمعدار جا 500، سومار ڦڪر جا 500، منهنجا 500، جمال شيدي جا 500. هوشيار، زبردست مقابلو، واه ابا واه ملا واه، واه فدا ملا واه، واه واه، انعام ڏيو فدا ملا کي. چچا زمان جوکي جا 500، چاڙهي واري جا ادا فضل ڪوستاني جا 500 رپيا، جنگشاهي ۽ ادا شمير جوکي جا 500 رپيا، 1500 رپيا انعام روشن جوکي تي، خان بهادر شوري تي ڏئي وڃ ادا روشن. ها. 2000 رپيا پاڳارن جا بلن خان بهادر شوري ۽ منير ملاح تي. هوشيار ٽن ٽناٽن مقابلو مزي وارو مقابلو لالا عليم خان پٺاڻ ۽ باقاعده اسان انعام سرن ڏانهن ته ڪلاڪ ٿي ويا آهن ڪو به انعام نٿو موڪلي مريدن مان شوقينن مان انعام اسان جو به حق. چاچا بري جوکي جو 1000 رپيا خان بهادر شوري تي. چاچا بريو هالاڻي. ها. خان بهادر شورا ماڻهو هيڏا ٽوڪي پيو ملا ته مل مري ويو خانو ويو. هوشيار ابا هيڏا ٿورو پريان ته وڙهو هيڏا سڄي دنيا بيٺي آهي انهي جي اڳيان وري مل بيٺا آهن يارهن يارهن. مل پريان وڃن سڀ هيڏا هتي اچي گلم تي وڙهندا ڇا؟ ٿورو بتو ڪلي کان يار. اڙي ان کي پريان ته ڪريو نه يار. ٿورو پريان ته وڙهو نه. پٺيان به ماڻهو بيٺا آهن ڪونه ڏسندا يار. هوشيار سائين انور شاهه، رحمان بلوچ، انور بلوچ، رحمان، انور شاهه، رحمان بلوچ، مل پويون مقابلو سخت، مل اڳي مقابلو سخت. ۽ هن ملتاني کي به انعام ڏي ملتاني هيڏانهن اچ ملتاني انعام وٺ. ملتاني جو قدر ڪريو ٻئي ولو ڪري ويو هٿ پيو شيخ ابا هتي اڳيان ڪير هتان کان مٽي ڦيرندي اڏام ۾ اوهين هيڏا پريان مل وڙهو ڪجهه اصول سکو. وڙهيو هي به پيو آ. هوشيار زبردست مقابلا واه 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 ادا ٿورو پريان وڃو ادا حسنين ٿورو پريان ادا پريان پريان هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو هوشيار هوشيار واه واه هٿ ڊرا. الا ڪيڏانهن اهو ويو هلو الا مالڪ هاڻي اهڙي ڪا به ڳالهه ڪونهي. ها. بابا ڳالهه اها ئي آهي هڪڙو منٽ هڪڙو منٽ. هوشيار منير ملا مصطفيٰ نارو انٽرنيشنل پهلوان منير ملا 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 هاء ري ملا تنهنجون ملون واهه ڪاٿي ايوارڊ جي پهلوان آ ڪلو لڳو پيو آ هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو منير ملا تمام ڀلو پهلوان منير ملا منير ملا منير ملا واه منير ملا واه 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 1000 رپيا بل کڻي ويو منير ملا اهو اٿئي منير ملا ايوارڊ جي پهلوان. ته فائنل ڪرائڻي آ. همراھ دوارو چڙهيل ڀلي هجي ابا وهيرو دوستو. ها ابا اتاڻو هن جي پويان پهرين جو هڪڙو پٺاڻ چڙهيل هڪڙو ملا فدا چڙهيل هنين مان جيڪو چڙهندو ٽي مل رهندا ۽ چوٿون اسان جو خان بهادر شورو. شام جو سڀني کان اڳ ۾ نڪري ٿي. منير ملاح جنهن تي بل آهي 1000 رپيا. منير ملاح ڀلو مقابلو منير ملاح ۽ نارو. نارو ڪاريگر پهلوان پر ملا نوجوان نيري ابا هل اڪرو هلي ويو ميدان تي رش ڇڏيو ملا. هوشيار روشن جوکي نصر الله مقابلو ڪندا هوشيار رحمان بلوچ سائين انور شاهه مل پوئين مل اڳين مقابلو سخت هوشيار سائين انور شاهه ۽ بلوچ بلوچ. بلوچ اهو ٿئي بلوچ واپس سائين. ٿورو ويهو يار ٿورو اوهين ويهو يار. روشن آتاڻ ۽ هيڏانهن حفيظ قاسقلي کي لالو حليم پٺاڻ ٻئي ملو سائين ماري ويا انهي ڪريل مل جا اچي منير ملاح اچي ته اسان بلن جا واري مقابلا هلايون. هن مهيني جي 27 تاريخ مهندي پير جو ميلو ۽ گل حسن شاهه جو هوشيار روشن روشن جوکيو ۽ يوسف شيدي مل پوئين مقابلو سخت هوشيار روشن روشن باقاعدي ملڪ روشن ڪري ڇڏيائين روشن. پر ڏي نه طول. عنايت الله خاصخيلي اوهان ايترا مل آيا آهيو ڇا اڳو سڀ. ميلو ٻڌايان سٺو ميلو لڳو پيو آهي. هٿ پئي آ عنايت الله خاصخيلي. هٿ پئي آ هٿ پئي آ هل اهو اٿئي جوکيو هاڻي بس ڇڏيس ڇڏ هاڻي. هوشيار پٺاڻ، هوشيار خاصخيلي. هوشيار. واه واه خاصخيلي تو چاٺو واه حليم پٺاڻ تو نا کڏاڻ واه حليم پٺاڻ واه واه خاصخيلي واه واه واه. واه هل متان حليم هن ۾ واه واه حليم بل کڻي ويو بل کڻي ويو پهرين جوڙ جو حليم پٺاڻ. خدا ڪندو سائين تون به مون وانگر لوڙيندين. هٿ پئي آ لالا حليم پٺاڻ ڇو ڀاء. بل درگاهه لڳا پيا آهن يار هاڻي پهلوان سان هاڻي ٻئي رائونڊ ۾ ٿيندو ٿي ويندو اڃ هٿ پئي آ لالا. بابا ها پوء هي ملو ڪونه ٻڌندو ڪهڙيون هٿ پئي آ. ابا خانو تون هليا هاڻ توکي ڪيسان وڙهائيندو تون تي باقاعدي بل ٿيندو تون جهڙو ماڻهو. 200 رپيا انعام ڏني سندس قرب مهربانيون سومار خان پالاري ڪاري جبل واري جون. هٿ پئي آ نصرالله قاسم هي جوکيو انشاء الله تعالي اڃا نئون آ هي پهلوان ٿيندو باقاعدي. ابا حليم هٿاڻي ٻيا مل ترو پيو حليم هٿاڻي حليم حليم تي 6.5. بس بس خير آ اڃا نئون آ اهو نئون آ اهو انشاء الله تعالي 4-5 سالن ۾ اهو باقاعدي. رپيٽر جاني شيخ سائين فرحان شاهه ٺيڪ آ ڀلي ٻه ملون ٿي نوان سڏ ٿو ڪريان اهو جوڙ ڪيو ڪي واه واه منير بلا رپيٽر شيدي، مرحوم رحيم بخش شيدي جو پٽ سدا حيات شيدي پڻهياري کان مل ڏيکار ڇا پيو ڪرين؟ اتي جمپري خالي ڪر خالي ڪر اهو اٿئي رپيٽر شيدي اڄ پيو آ رپيٽر تي انعام ناهي رپيٽر شيدي. هوشيار مري ڪالو گوڏي کائي اتي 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 خالي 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 مريو مريو شاهدي لاء تاڙي لڳي دوستو رپيٽر شيدي مرحوم سدا حيات رحيم بخش شيدي. هاڻي 8000 جي لاء جاٺو لڳو پيو آهي. ها منير، منير مان وايا ٿو ڪري، الله وايا ٿو ڪري، پٺاڻ بچي ٿو، پٺاڻ کي جاٺو آ، جاٺو آ بچي جاڙو ٿي وڃي، وري ٻيو جاٺو آ، وري پٺاڻ وايا ٿو ڪري، وري پٺاڻ ملڻ آيو، وري منير کي جاٺو آ، سخت مقابلو. اصغر سو روپيا مونکي مٿان ڏنو تي جنهن ٻڌايو سو روپيا هن جي طرفان تاڙي لڳي اصغر جي تاڙي لڳي اهي هوندا آهن شڪي. سخت مقابلو منير ملاح کي جاٺو آ اندران ٻاهران ٻاهران ٻئي ٽنگن ۾ جاٺو آ پٺاڻ جو پٺاڻ ڪاريگر آ واه پٺاڻ واه پٺاڻ مٿان ڏاڙ ٿي مٿان ڏاڙ ٿي. سخت مقابلو ها نعري حيدري منير ملاح. ۽ اميد خاص ڪري ٺيڪيدار مون کي هاڻي ياد آيو آهي اميد تون صفا ائين نه ڪر ٺيڪيدار ائين تون تاڙي لڳي ملاح ٿي بل وٺ 3000 ملاح جا مون وٽ آهن. منجھ جهان سي تاريء تڳڻ تنهنجي لطف جي لطيف چوي ٿو در ڪمي آهي ڪانه ٿورو ڪر ڪو فضل جو. تاڙي لڳي ڪو زور سان ملاح ۽ پٺاڻ لاء سخت مقابلو ها ملهه ڪري ڏيکاريو رڳو ملاح ملاح وارا ٿو ڪري پٺاڻ بچي پيو ملاح وارا ٿو ڪري پٺاڻ بچي پيو وري ملاح جو جاٺو آ پٺاڻ ڇڏائي پيو اندران بچي پئي. اها چئبي آ ٻچي، اها ٻچي ادا اڳي پٺاڻ وري پٺاڻ اندري هنيا، وري پٺاڻ اندري هنيا، وري جاٺو آ. آ ملا، آ ملا، آ لالا. سخت مقابلو آ وري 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 وري. الله تاڙي ٿا وڄايو، پٺاڻ لاء تاڙي وڄايو نه. ائين نه آهي منهنجو ملاح ڪري پيو ته نه نه. ۽ مان دوستن کي چوندم پٺاڻ لاء تاڙي وڄاء هٿ مٿي ڪري نعرو ٻڌاء، نعرو حيدري. 8000 بل ٿي ويو هوشيار ملاح سخت مقابلو آ ۽ لالو به اسان جو ڀاء آ لالو سرحد جو پهلوان آ ۽ پهلوان پهلوان جو مٽ آ ۽ لالي کي سلام آ هيکل 27 28 ضلع لتاڙي هتي مقابلا ٿو ڪري سنڌين سان ۽ لالي لاء تاڙي وڄايو جيڪو لالي لاء تاڙي نه وڄائيندو الله ناراض ٿي پوندي تاڙي لڳي زور سان واه لالا واه واه سلام آ لالا توکي هيکل اچي هتي مقابلا ڪري ٿو گجي شهر ۾. سخت مقابلا منير ملاح ۽ لالا حليم خان پٺاڻ ٻئي نوان جوان هيري جهڙا ۽ ٻئي تيار ٻئي ڀٽائي قلندر جا نوازيل پهلوان جهڙو پٺاڻ پٺاڻ کي وارا ڪيا ملاح پٺاڻ بچي پيو پٺاڻ بچي پيو سخت مقابلو آ تاڙي لڳي کي زور سان تاڙي لڳي تاڙي لڳي وري ملاح جو جاٺو آ پٺاڻ کي وري پٺاڻ کي جاٺو آ وري پٺاڻ وارا ٿو ڪري وري ملاح بچي ويو وري جاٺو آ پٺاڻ جو سخت مقابلو آ ڇڏا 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 پويان پويان ڦري آء ڇڏا ڇڏا ملاح ۽ پٺاڻ تاڙي ٿا وڄايو قسم ٿو مولا جي تاڙي لڳي زور سان تاڙي لڳي تاڙي لڳي سخت مقابلو آ هوشيار پٺاڻ هوشيار ملاح انهي کي چئبو آ ٻلا ٻاڙي مٿان جاٺو آ وري مٿان ملاح جو جاٺو آ وري اهو بچي ويو آ وري هن کي جاٺو آ سخت مقابلو آ پٺاڻ کي ملاح حاوي لڳو پيو آ وري هوشيار ملاح سخت مقابلو. دوستو هن. ڀلو مقابلو. ها بي اچان ٿو بي. اڙي ننڍڙا موڪلي ڏي انعام هيڏا موڪلي ڏي ياد رکي. ڀلو مقابلو ملا ۽ شورو ملا ۽ شورو تاڙي لڳي ڀلو مقابلو ڀلو مقابلو. هن ننڍڙو باقاعدي. خيال خيال خيال. آمر آمر آمد آمر هيڏي ڪرا هيڏي ڪرا. اڙي آمر سويري 1000 بل رکو پي پٽ هينئر وري مونکي 200 روپيا تاڙي لڳي. هوشيار ٿي شورا ملا مل تي اڃا ته پٺاڻ ته وڏي شيمت ته الڳ ويٺي آ اڃا ته لالا الڳ ويٺ اتي اتي بس بس اڃا ملا ڌڪ ڪونه ڏيندو ملا. هٿ ڀئيا هيڏانهن صدر ها نه مان هوڏانهن منير ملا ۽ حليم هي جوڙي جيڪو به چڙهيو خان بهادر شورو چڙهيو اهو وڙهندو جي هو جيڪو به چوي هوشيار ٿي شورا چپڙي رهو چپڙي رهو چپڙي رهو چپڙي رهو اتي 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 هوشيار ٿي شورا هوشيار ٿي شورا هوشيار ٿي شورا خان بهادر شورو خان بهادر شورو خان بهادر شورو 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 خان بهادر شورو شورا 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 ملا اتي اتي جپ ڏي جپ ڏي جپ ڏي پر سائين ملا تاڙي لڳي. منير ملا ۽ خان بهادر شورو ملا گهمائي ٿو وري ڇورو بچي ويو وري ملا جو جاٺو آ جاٺو آ جاٺو آ اڇال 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 ٻئي منهنجي لاء برابر آهيو هو منهنجو ڀاء آ ڀائٽو آ ۽ هو به منهنجو دوست آ هلو پهلوانا واه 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 ڇورا واه انهي ڇوري کي سلام آ ايڏي وزن کي ايڏي وارا ڪر ڇاٺاڻ وري وارا ملا ٻاڙي هوشيار منير هوشيار منير هوشيار منير هوشيار منير سخت مقابلو آ مٿان انهي کي چئبو آ ملا ٻاڙي اها مٿان ملا ٻاڙي ڪئي آ. ڇورو پويان ڦري ويو آ. هوشيار بدران ته رهي جاٺو آ. آ اتي هاڻي صحيح آ. ملاح ٽنگايو آ مٿي. ملاح ٽنگايو آ. ٻئي سوچي ٿو ڪهڙو داء ڪيان وڏو وارو ڪجان وڏو وارو ڪجان. وري آ ٻئي بچي. هڪ چار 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 ڇلائي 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 اورتي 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 هل تاڙي ته وڄاء. ڀلا پرين تون ته ڪري پرائون پنڌ چمان انهي چشمن سان جيڪو راهه وٺي آئين رند. توکان سوا جوڻيجو چئي هاڻي ڪهڙو کڻان ڪنڌ، هوت وڇايان هنڌ، تون آرام ڪر اقبال چئي. هٿ مٿي ڪري نعرو ٻڌايو مولا علي جو، الله ڪندو سدائين آباد هوندو، مديني وارو ڪندو توهان کي ڪا به لچي نه ايندي ۽ برڪتون ئي برڪتون. ڪي ويٺا آهن الله ڪندو اهي به خوش ئي خوش هوندا آباد هوندا ائين ٽرڪون بيهنديون ئي ڪونه رڳو ڪراوا ئي ڪراوا تاڙي وڄايو زور سان جو ميلي جي سيناري اهڙي لڳي پئي آهي اڄ لطيف جو ميلو لڳو پيو آهي هوڏانهن ماڻهو بيٺا آهن هيڏانهن ٽرڪون بيٺيون آهن. ڄڻ شاهه لطيف جو ميلو آ تاڙي ته وڄايو قسم ته مولا جي تاڙي لڳي زور سان. يار محمد واپاري جو 500 باقي هڪڙو نوٽ ٿو کٽي آهي ڪو شڪي آهي ڪو ٻڌائي رڳو سو سو ڪڍن 15,000 پورا ٿي وڃن ڪو نه ڪو سچائي ڪندو جوکين مان ڪو نه ڪو ڪندو. آيو سو مان 200، 200 پالاري 200، 200 پالاري 200، 300. سومار خان پالاري ڪاري جبل وارو اوهين ته ٽي ڄڻا هئا ٻيا ٻه ڪيڏانهن ويا؟ اوهين ٽي ڄڻا هئا يار 300 اچي ويا باقي 700 ٿا ڪٽن. هاء ڙي هاء باقي سڀ فائنل ٿي ويو باقي هاڻي پهرين جوڙ جي ملاح مان شوري مان جيڪو چڙهندو پٺاڻ وڻندو تاڙي لڳي ٿي لڳي تاڙي لڳي. هوشيار جوکيا تون ته هڪڙو بل ته ٽي جوڙي جو ته کڻو هوشيار جوکيا هوشيار. هوشيار واه جوکيا واه پوء ملوي بل کڻي وٺ. سڄي ڪڍي ڏيان. اوهين ائين نه ڪريو. سڄو ميلو اوهان کي ڇڏيندا اوهان کي ٻاهران ئي بند ڪري ڇڏيندا. ملا. هٿ ۾ آوا چڙ تاڙي لڳي تاڙي لڳي اهو. گادي نشين سائين غلام حسين شاهه جو فرزند سائين داد جو 1000 رپيا بل لالا حليم پٺاڻ تي هاڻي بل ٿي ويو لالا تي 3200. لالا حليم پٺاڻ بلاء 2200 رپيا هن مان شوري مان جيڪو چڙهندو شوري ملاح مان هنين مان جيڪو چڙهندو بل تي درگاهه جي تي مقابلو ٿيندو. تن تناتن مقابلو مزي وارو مقابلو. هٿ پيا شورا شورا ملڪ علي اڪبر لٽائي ان جو فرزند عامر لٽائي انهي جو 1000 رپيا بل تاڙي لڳي. خوشحال خان بهادر شورو شورو منير ملاح منير ملاح. واه خانو شورا واه ٻيو ٿئي اسان جي ضلعي جو پاپولر پهلوان فدا ملاح چيو ته مل مري ويا مل ٺٽي ضلعي ۾ خانداني پهلوانن. فائنل مقابلو بلن جو مقابلو روشن جوکيو ۽ نصرالله شيدي شيدي پريان پريان ڪلو لڳو پيو هيڏانهن. الله ڪندو خانو کٽندو ملا مل ڪر لاؤڊر او لاؤڊر مل ڪر مل ڪر او ڪاڪا مل ڪر ڪاڪا هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو. هوشيار زبردست مقابلو هوشيار هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو خان بهادر شهرو منير ملا ملا جي مقابلو هوشيار تن ٽماٽن جو مقابلو مزي وارو مقابلو. زبردست خان بهادر شورو اسان جي ضلعي جي ٺٽي ضلعي جو مان شان پاپولر پهلوان هيڏا منير ملاح ڪانٽي جا مقابلا لڳا پيا آهن ٽن ٽناٽن مقابلا لڳا پيا آهن واهه جا مقابلا لڳا پيا آهن واهه. ابا من وڙو من وڙو رش ڇڏيو نه ته ڇڏ انهن کي وڙهي سائين اڳي ئي ڊاڪٽر به ويو هليو رت چاڙهڻ وارو. هن هٿ پئجي آ سائين ڇڏيو هاڻ مل وڙهائڻ ته ڇڏيو نه اسان کي هوشيار هٿ پئجي آ خان بهادر شورو اڃا بل وٺي پيو غلام نبي پوئين مل به آهي باقاعدي 10 12 15 هزار رپيا انعام ٿي ويندو خان بهادر شوري تي شورو منير ملاح ينگ جوڙي ٻئي هڪڙو ٺٽي ضلعي جو پاپولر پهلوان ۽ پوري اپر سنڌ جو ببر شير پهلوان ايوارڊي پهلوان منير ملاح ۽ خان بهادر شورو باقاعدي ماڻهن جون اکيون ان مل ۾ لڳي پيون آهن، ماڻهن جي دلين ۾ هلچل لڳي پئي آهي، ماڻهن جي دلين ۾ لپ جپ لڳي پئي آهي، منير ملاح. منير ملاح. فائنل جيڪا مل آهن بل جهڙا. هل لا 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 بس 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 هل ڪاڙو لڳو پيو دادلو. فدا ملاح کي. انعام ڏيو. بابا سڌ ڪڍيو ڇڏين هڪڙي پاسي بل وارا هڪڙي پاسي هو هڪڙي پاسي هي چار چار اڳيان پڇان انور شاهه سميت. ها وقت چڙهيل هي ٽي جوڙو هي بل اڃا مل رهيا پيا انعام ڏيو فدا ملاح کي. بس بس ادا بس واه واه.